ایشی ءِ مستریں مقصد کہ ایچ ای سی ءِ نیمگا کہ آن لائن کلاسزانی کہ پالیسی ایں، ایشی ءَ را، ایش پالیسی ءِ خلاف ءَ یک عدم اعتمادے گوشے یا غصہ ءِ اظہارے گوشے یا کہ ایشی ءَ را مکمل نامنظور کنگ ءِ کہ استے یک مظاہرہ ءِ۔ ما سرپد باں کہ پاکستان پیمیں یک ملکے ءَ آن لائن کلاسز قابل عمل چیزے نہ ایں۔ باید ہمیشی کہ ادا حقائقاں بچارتیں، گراؤنڈ ریئلٹیزاں بچارتیں و یک انچیں پالیسی بنائینتیں کہ آئی ءِ تہا فیڈریشن ءِ چاریں قوماناں آئین ءِ مطابق ءَ تعلیم حاصل کنگ ءِ برابری ءِ حق دیگ ببوتیں، بلے بدقسمتی ءَ چش کنگ نہ بوتا۔ ما سرپد باں کہ آن لائن کلاسز بغیر انٹرنیٹ ءَ ممکن نہ ایں۔ اگاں تو گوشے کہ ما آن لائن کلاسز گریں تو درساں ساری ہما اسٹوڈنٹس کہ آیانا موبائل گون نی تو بایدیں آیانا موبائل سہولت بدے۔ اگاں آیانا تو موبائل سہولت دا، پدا آیانا کسے نیٹ ءِ سہولت بدے۔ بلے بدقسمتی ءَ ادا الٹا ایں۔ بازیں جاگہ ءَ موبائل ءِ نیٹ ورک نی، بازیں جاگہ ءَ اگاں موبائل ءِ نیٹ ورک ہستیں تو وائی فائی نی، بازیں ڈسٹرکٹ ءَ وائی فائی و 4G بوتا، آ پچ گرگ بوتگاں۔ تو ای پیمیں چیز ما سرپد بی نہ صرف بلوچ ءَ را نقصان دا، بلکہ ہما ریاست ءَ کہ یک وفاقے گوشگ بی، آئی توکا یک قومے نشتا، ما سرپد بی آ کہ استی وفاق ءَ را کمزور کنگ ءِ یک شعوری سازشے۔ و اے سازش ءِ توکا پاکستان ءِ نااہلیں حکمران آ کہ استی شعوری طورا یا لاشعوری طورا انوالو آں۔ مئے مطالبہ ایں وریں کہ استی مظاہرہ ءِ توسطا کہ ما باید ہمیشی کہ درسیں قومانی، چاہے آ بلوچ باں، چاہے پنجابی باں، چاہے سندھی باں، چاہے سرائیکی باں، چاہے مہاجر باں، درساناں برابری ءِ کہ استی مواقع دیاں بدیاں تاکہ ما آؤکیں وقت ءِ مقابلہ کت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔